تاریخ رقم ہوئی گئی ہے ڈڈیال نے اندر، ڈڈیال نے شہر نے اندر بہت بڑی تاریخ رقم ہوئی نا جی۔ عثمان صاحب نے ساریاں بندیاں اساں ناپی تے پکوڑے آندے، ناپی تے سموسے انہاں آندے۔ واہ، واہ، واہ۔ باقی پانی بھی ناپی آندا نا، کھنجوراں بھی مالک گنی تے ہی آندیاں۔ گنیاں تے آندیاں، بالکل ہی یہ گل ہے۔ کھنجوراں میں پہلو کڈ رہا ہاں۔ یقین نہیں ہونا پیا کہ تساں کی بندہ دینا پیا۔ میں تساں کی بانے عثمان کی میں ایسا گالیاں کرنے رہیا۔ عثمان جا چنگا بندہ دنیا نے آخری کونے پر نہیں لبنا۔ ہاں، سب انوائٹڈ ہو، سب انوائٹڈ ہو۔ عثمان ساڑا بھرا ہے دوستا، اتنا چنگا بندہ ہے، اتنا چنگا بندہ ہے، اتنا چنگا بندہ ہے۔ آنے جس نے کھاؤ، اس نے گیت گاؤ۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہوئے ہیں جی ایک نئی ویڈیو گھن تے۔ اس ویلے میں باہر نکلی آیا تو باہر والا ماحول اگر تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہویا ہوا جی، دھوپ بڑی سوہنی نکلتی ہوئی ہے۔ کافی ٹائم سے بعد کیاں کہ کافی دیہاڑیاں سے چلی رہیاں سن بارشاں۔ تے بارشاں جیڑا ہے نا کہ افطاریاں نا صحیح موقع نہیں دیتا کہ اساں اگے پیچھے کوئی جاں تے افطاریاں وغیرہ کراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ الحمدللہ۔ کوئی جلے ہوئے؟ ڈڈیال جلے۔ خیر ہے؟ اے پکوڑے شکوڑے آنن، افطاری کرنے۔ اتنے دور کیا جانے کی ضرورت ہے؟ اتھے کونی نا صحیح بنانے۔ صحیح نہیں بنانے؟ تو بندہ پھر گھر بنائی گھننا نا۔ گھر کونی سی۔ ہن جلے آنساں ویسنے ویسنے۔ اچھا، ویسن آنسو ہے۔ جی۔ کیا ناں آ؟ ساجد۔ ساجد فرام کھیری۔ اساں جلے ویسن شیسن آنے سا، اساں جلے افطاری کرنے واسطے۔ اچھا۔ ہاں، اساں انوائٹ کیتا ہے نے۔ کیڑی لور پوائنٹ پر۔ لور پوائنٹ۔ نہ بجھانے۔ چلو، اج پتہ لگی گیا، ڈڈیال لور پوائنٹ بھی آیا۔ اچھا۔ ہاں۔ لور پوائنٹ۔ پہلی بار نہ بجھانے کیا؟ اساں کدے گئے ہی نہ کھانے واسطے۔ ویو پوائنٹ بجھانے نا۔ ہاں، او بجھا۔ او ویسے ہی لور پوائنٹ بھی آخنے۔ اچھا۔ باقی اساں بایا کہ افطاری ہے، تے اے کون بایا کہ افطاری دے کون رہیا؟ اے ذرا اساں اگے جلسو سارے نال، تے اساں پتہ لگسی کہ افطاری اج دے کون رہیا۔ تے اس ویلے میں نکلی آیا جی باہر، او موٹر سائیکل کھلتا پچھے، ہمیشہ پچھے ہی کھلتا ہے، اگے نہیں کھلتا۔ اسی ہن مارساں کک تے پہنچساں ڈڈیال۔ اور ڈھیرے کٹنے اساں اس ویلے پہنچی آئے ہاں جی سچانی نے مقام، تے سردیاں جا ختم کونی ہوئیاں، اتھا پتہ اسی لگا سردیاں واقعی جا ہے یا ختم کونی ہوئیاں۔ باقی پورے علاقے ختم ہوئی گیا، کھیری آلی سائیڈ تو میں نے کدوں نہیں ختم ہوئی گیا، سچانی محلے کوئی زیادہ ہی برف پینی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے۔ جرسی بھی آیا تے نال کوٹی لائی ہوئی نا، اے چادر بھی آیا۔ کوئی پرنا جی، ڈاٹھی پرنا آ۔ اور چادر ہی ہے، چادر ہی ہے۔ کوٹی ہے۔ الیکشن نے دور نی، یہ میرے وزیر اعظم لانے جڑے نے، او ہے کوٹی ہے۔ تساں محلے آنے گرائیں سا کھلتے سو، تساں دو ووٹاں نہیں لبھیاں۔ ہاں جی، ووٹاں میکی، ہاں۔ میکی منتاں کرنا، میں کھلنا چاہنا ہی، پسند ہی نہ کرنا۔ سا سیٹ ہی نہ پسند کرنا۔ یہ سیاست میکی پسند ہی نہیں ہے۔ اچھا، سا سیٹاں بہنا ہی نہ چاہنے، سا کھلنا چاہنے۔ کھلنا۔ سا الیکشن سے کھلتے سو۔ جی، جی۔ بہنے مانیا نہیں۔ نہ، خالی کھلنا نہیں۔ باقی اور سناؤ ہے؟ اللہ نا شکر ہے۔ کدھر تیاری ہے؟ اے پلوٹاں نے پاس گئے ہیں۔ خیر سی؟ کوئی سرپرائز جایا۔ سرپرائز ہے، کیسا؟ اے جساں پتہ لسی نا۔ افطاری نہیں ہوسی ذرا، اے دیہاڑی اور تساں کی کوئی اتھے شادی تے کونی کسے نی؟ شادی بھی کرنا بھی کرنا، نہ کوئی سدنا، اگر کوئی کری گنا تاں سدنا بھی کرنا۔ کرسن ستیں لوگ کرسن نا۔ انہیں پتہ ہے بھکھے ہی آ بچے، ذرا بھکھے۔ انہاں بزرگ ہن چاہ کھائی جا سارے جاسا۔ انہیں پتہ ہے شریف بندے نے روزے دار نو۔ تے روزے شوزے رکھے اس نے، تے چلو نیکی نا کم ہے۔ باقی او جلا آ؟ میں تاں ٹائم نہ جلا۔ آخر کار اساں پہنچی آئے آں زمان چوک۔ زمان چوک جس جگہ اساں آئے آں، او ہے جی عثمانی سپر سٹور۔ عوام ساں تک گھر کھڑی رہی ہے، شاپنگ وغیرہ کری رہی ہے، پکوڑے سموسے کھڑی رہی ہے۔ تے اتھے ہی اساں تک بندہ، اسی نیندر آئی ہوئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مولوی صاحب، کیا حال ہے؟ نیندر نہیں آئی، بھوک لگی ہوئی۔ بھوک لگی ہوئی ہے؟ بھوک لگی۔ ہاں، اساں تاں افطاری پہ انوائٹ ہاں۔ کیڑی افطاری؟ سب انوائٹ ہو کونی؟ کیڑی؟ اے ذرا سا بانے لانا ہونا۔ میں تساں کی بانے عثمان کی میں ایسا گالیاں کرنے رہیا۔ عثمان جا چنگا بندہ دنیا نے آخری کونے پر نہیں لبنا۔ ہاں، سب انوائٹڈ ہو، سب انوائٹڈ ہو۔ عثمان ساڑا بھرا ہے دوستا، اتنا چنگا بندہ ہے، اتنا چنگا بندہ ہے، اتنا چنگا بندہ ہے۔ آنے جس نے کھاؤ، اس نے گیت گاؤ۔ اے ہن ذرا اس نی افطاری اج خاص نہ، تائیں آخنے کہ چنگا بندہ ہے۔ گانا سنتا نہیں؟ جی؟ چلے دتی بہانا لگا۔ اے بلکہ کلام گانا۔ ہاں، کلام نہیں، سو افطاری کرسو انشاءاللہ۔ کدوں؟ سانی یو کے نے پٹولے نی پارٹی ہوئی سی۔ ہاں۔ اس طرح۔ آنے یو کے آلے تتی ہوا نہ لگا جی۔ اے پاپے ادریس نے کلام نہیں بائی رہے کہ یو کے آلے تتی ہوا نہ ہویا، ہن پتہ نہیں وچوں بانا کیا چاہنے، اے ذرا سا سمجھی گئے اس وقت۔ اچھا، چکر لانا پیا۔ ہاں۔ السلام علیکم۔ اور سناؤ، کیا بیچی رہے ہو؟ اے بیر۔ بیر ہے یا نیمبو ہے؟ اے نیمبو ہے۔ نیمبو ہے؟ ہاں۔ شربت بننا اس طرح؟ نہ، نہ، اے کھائی نہ نے بیر۔ اچھا، بیر ہے۔ ہاں۔ عوام کی نہیں رہی ہے روزیاں چ بھی؟ عوام کی نہیں ہے، پنجی چاپر بیچی اڑے۔ پنجی بیچی اڑے نے، باقی کتنے رہ گئے؟ باقی ترے رہ گئے۔ ترے رہ گئے۔ اے اسی دینا ہے پار بندے کی۔ عثمان چوک جس بندے کا انتظار کری رہا تھا، بندہ پہنچی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ اللہ کا شکر، سناؤ۔ ٹھیک ہو؟ آج کدھر آئے ہو عثمان چوک پھرنے ہوئے؟ ہاں، بس دل آئی گیا صاحب۔ دل آئی گیا۔ دل سارا بڑا اچھا ہے۔ یہ ہے گل، یہ ہے۔ ظاہر ہے سو بل موٹا ہویا ہوا۔ ہاں۔ ہاتھ اندر ہی جان دیا کرو دلوں نے۔ اور سناؤ؟ تکلیف ہونی بہترین ہے۔ روزے کیسے گزری رہے؟ زبردست، ماشاءاللہ۔ ٹھڈے تتے؟ ٹھڈے، ٹھڈے۔ تے اج کیا پروگرام ہے پھر؟ بس، افطاری۔ افطاری تساں دیسو؟ ہاں، بس ظاہر گل پلے پئی جو دینی پینی بابا۔ تساں بے شرم ہو تے میں بے شرم تے نہ۔ پہلے تو کیا آخیا کہ افطاری دیو، افطاری دیو، تساں نہیں دتی، پھر میں بے شرم ہوئی گئی، میں نہیں۔ اور تساں میں سنتا سی ماڑے گھر گیا تو سموسے گھننے واسطے۔ میں چلو ہن ٹائم نہیں ہویا۔ آہی ہے گل ہے، میں سوچیا افطاری دیو، بس نہیں دتی۔ یار ہماری افطاری جیڑی ہونی نا، عید تو بعد ہونی۔ ہاں، آہی ہے، آہی ہے گل۔ یار ہن انتظار کرو کدوں ہونی ہے۔ ہاں، بالکل۔ اے موٹا بھائی لبھی گیا جی، اج تساں کی دے رہے افطاری۔ کیا ہے بندہ پچھانو ہے کون ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ اپر ہی ملساں۔ ٹھیک ہو؟ کتھا اپر؟ اپر، او اپر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا مبارک ہو، عثمان صاحب افطاری کرائی، قسم ہے۔ ریکارڈ کر ہوئی گیا۔ اج راضی ہوئی گیا۔ راضی ہوئی گیا؟ راضی ہوئی گیا۔ اچھا، میں بھی آہاں افطاری کی ہوئی ہے، راضی نہیں ہوئی۔ نہ، نہ، کھانے پینے والا کھانے پینے والا بہت ناراض کھانے پینے والا ناراض ہونا نہیں۔ بابے، آج کو میں آنا پارٹی کو، ابھی اعلان کرو، اس کو میں بس یہ دیہاڑا لوڑی رہیا، ایسا تکنے سو ماشاءاللہ تساں کی بہت ہی خوبصورت چیزاں نظر آئی رہیاں سن، افطاری دیاں۔ اے پاپا بھی بیچی رہے۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا حال ہے جی؟ بڑے بزی لگنے ہوئے۔ بس اللہ کا شکر ہے۔ سناؤ صحت؟ اللہ کا شکر۔ ٹھیک ٹھاک ہو؟ کیسا نظام جائی رہیا؟ بہترین، اللہ کا شکر ہے۔ بہت اچھا۔ کتنا کلائی ہونے ہو مال روزانہ؟ بہت اللہ کا شکر ہے۔ کتنے بکی جانے پکوڑے؟ پکوڑے ماشاءاللہ تقریباً تے سموسے؟ سموسے 2، 3 ہزار۔ 2، 3 ہزار۔ ایسا تکنے اس وجہ سے نظر اچھنا ہوسی ہے، چکن بھی آئی گیا، روسٹ آ گیا جی، اے لیگ پیس پے ہوئے، ادھر بھی لیگ پیس ہے۔ ذرا عوام کھانی ہے تو تائیں اتھا نہ بنائے تو پھر عوام ہی گھر دتے جا سکدا، عوام اپنے گھراں وچ کھڑی ہے، اتھا انہاں پارٹیاں رکھیاں افطار نیاں، اتھا جا سکدا، پھر اس دیاں پارٹیاں وہ کرسن ہے۔ جی بندے نیاں دوڑاں لگیاں وا۔ خیر ہے؟ کسا نے مال افطاری نا؟ کسا بندے دتا ہونا، آپ نے چاہیے۔ آپ نے چاہیے، کسا بندے دتا ہونا۔ آسمان سارا تساں اپنے تھاں چانا اور پیدل جانا اپر۔ پیدل جانا جی۔ اے ہن پاپا جائی رہیا جی پکوڑیاں والے کول۔ تے اتھوں انہاں پکوڑے سموسے گھنسی ہے، تساں تکو ہے۔ لیگ پیس بھی گھنسو؟ لیگ پیس بھی گھنسو؟ باقی اے عثمان اعظم صاحب نے کڈے جی گوجے چوں 1000 روپیہ۔ باقی او دین گے عوام کی۔ تے انہاں کنے سموسے ہی نے۔ بڑا میں نے یار لیگ پیس چکن او پے نے نہیں گئے ادھر۔ جی عثمان صاحب، تے کندا نے؟ اے بھی نال کندا نے؟ اے بندہ بھی نال؟ اچھا، اے باہر ہے۔ اچھا، اے باہر ہے، بس ٹھیک ہوئی گیا۔ کیا کیا کندا نے؟ سموسے پکوڑے۔ سموسے بس؟ کوئی جوس آندا وا۔ روٹی شوٹی نہیں ہونی؟ جی؟ روٹی شوٹی نہیں ہونی؟ بابا ہنے کھاسے۔ ہاں، ہاں۔ ہاں جی، استاد جی، کیا حال ہے؟ کدھر آئے ہوئے؟ اچھا، سموسے پکوڑے گھنن گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مبارک نے، رمضان مبارک نے۔ سو افطاری نا سامان تک گھنن گیا، پاپے صرف گھندے سموسے تے پکوڑے، فروٹ شروٹ کون گھندا ہے؟ تے ہن بہنے آں موٹر سائیکل پر، اس نے اندر لانے آں چابی، تے ہن تک او کھڑنا اساں کتھے آ، کہڑی جگہ کھڑنا آ۔ تو آخرکار اساں اس جگہ پہنچی ہیں جتھے افطاری نا پروگرام رکھیا گیا سی۔ اور ڈڈیال ویو پوائنٹ، لوور پوائنٹ نہیں سی، اور زمان چوک نی ٹینکی سی، ویو پوائنٹ سی، اتھا اساں آئی گئے۔ بیک سائیڈ تساں کی نظر اچھنا ہوسی، ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ۔ او علاقہ اساں تکی سکنے ہو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ۔ اے جا علاقہ ہے جی، اے زمان چوک نا علاقہ ہے۔ اتھوں پورے اساں زمان چوک نا، ڈڈیال نا ویو چیک کری سکنے ہو۔ ادھر تساں خادم آباد، تروٹا اور جتنے علاقے آئے نا، او نظر اچھسن۔ اتھے اگر تساں تکو ہے تو تساں کی اتھوں اسلام گڑھ نا پل وی نظر آئی رہیا ہوسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھوں جیڑا ہے نا جی، تساں پورے میرپور نا وی، ڈڈیال نا وی ویو چیک کری سکنے ہو۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو پوائنٹ۔ جی اسرار بھائی۔ جی بابے نی جان۔ کیسا لگا اتھا اچھی تے؟ بابے بہت، بہت، بہت چنگا لگا۔ قسم اج تے میں اتنا خوش ہاں، اس نا کوئی اندازہ نہیں۔ عثمان صاحب افطاری کرائی رہیا ہے۔ تاریخ رقم ہوئی گئی ہے ڈڈیال نے اندر، ڈڈیال نے شہر نے اندر بہت بڑی تاریخ رقم ہوئی نا جی۔ تو نہ رہے ہو، کافی عرصہ رہے ہو، بہتر پتہ ہے۔ اے بہت سا افطاری پر خوش ہو یا ویو تکیا اس پر خوش ہو؟ بابے میں افطاری خوش ہاں، ویو میں روز تکنا پر افطاری پہلی دفعہ لبھی ہے۔ حیران ہو اس پر؟ حیران، حیران کیا، قسم میں شاک آیا۔ اتھوں میں گھروں نکلدا نا، میں اتنا خوش تھا نا، قسم اچھنے میں چار چار ٹہل لاں ساں۔ پھر ہور اوپر ٹینکی ہے، اس ٹینکی پر چھال نہیں مارنی اس بابے چھال، اس خوشی وچ۔ توبہ کرو، قسم ہے، راتی نیندر نہیں پینی پوری رات۔ چلو افطاری وغیرہ کرسو، افطاری بعد بڑھ کرائی بابے۔ بڑھ کرائی بھی؟ اس دی بعد بڑھ کرائی ہوسی نا جی، کیا کرائی کھوالسن؟ کھوالسن نا جی، عثمان صاحب افطاری سدیا اسپیشل۔ اے ویسے نہیں کرائی کسے پچھنی نہیں ہونی۔ نہیں پچھنی، انشاءاللہ آج پاپے پچھنی، انشاءاللہ آج سے پچھنی۔ انشاءاللہ۔ اس ویلے اساں پہنچی گئے ہاں ٹینکی پر۔ بڑے اساں دھکے ماری تے چھ بندے لگے آ، اپر چایا ہے۔ ہاں، بالکل، یہ خبراں چ یہ بنے۔ اے ہوا پاپا جی پلا سوں نیچے نہیں جائی سکنا، ہن تک اپر کس طرح آئی گئے ٹینکی؟ اے جگہ سوکھی ہے نا یار۔ اے جگہ سوکھی ہے؟ اے سوکھی ہے۔ سلیکٹ بھی آپ کو کیتی اپنے لحاظ نال۔ تکو ماشاءاللہ خوبصورت ہے، تکو۔ اور چھوڑو ادھر بھیناں بھرا کی دسو جڑا اے منظر ہے۔ ایسا منظر چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت۔ اس منظر نہیں۔ پیسے پورے ہوئی گئے۔ میں نا قسم ہے تکی پیسے پورے، دل گارڈن گارڈن ہوئی جانا۔ مالک افطاری نی ضرورت کونی۔ نہ، نہ، پہلے کھاساں نا۔ پہلے کھاسو، بعد ہی کھاسو افطار۔ پہلے کھاساں۔ سویرے لین پہلے نہ، او بعد ہی کھاساں، پر پہلے افطاری کھاساں، اس تو بعد ہوا کھاساں۔ اس تو بعد ہوا ہی ہے؟ ہوا ہی ہے۔ اے بانے پہ باٹ کڑاہی ہے، پہ کیا؟ کوئی کڑاہی شاہی کوئی نہیں بھائی۔ کیہڑی کڑاہی ہے پھر؟ سکی کڑاہی، گھر جائی تے اے نا، پھر کراچی بریانی ہوئے۔ اے کوئی سوچساں اس بارے چ۔ آ لو جی۔ آ لو، نواں آئی گیا نا، کوکی پہلوان آ ساڑا۔ پرانے یار کی ملو نا۔ اے لو جی، پرانے یار ساتھ کوئی کسا ملی رہا۔ او چائی کندا نے سپر۔ او پرچی کندا نے۔ باقی ہن افطاری ٹکی جی، اساں افطاری ہن اتھا سجانے آں۔ سو افطاری نا ٹائم کول اچھنا ہویا تے اساں پلیٹاں سجائی ہویاں۔ عثمان صاحب نے ساریاں بندیاں اساں ناپی تے پکوڑے آندے، ناپی تے سموسے انہاں آندے۔ واہ، واہ، واہ۔ باقی پانی بھی ناپی آندا نا، کھجوراں بھی مالک گنی تے آندیاں۔ گنیاں تے آندیاں، بالکل ہی یہ گل ہے۔ کھجوراں میں پہلو کڈ رہا ہاں۔ کھجوراں۔ نال بےعزتی بھی کرائی ہے۔ کھجوراں کتنے آندیاں نے؟ اے پوڑیاں دو دو ایک بندے ہی سن۔ ہاں، ٹھیک ہے نا جی۔ ماشاءاللہ۔ اے چھوڑو، کھجوراں تکو۔ آ سا تکو جی۔ نہیں، ناپی نی گل نہیں پاپے۔ پنج دوئیاں کالیاں تے چار سوئیاں۔ اے دو اجوا ہی پاپا، اجوا تے عنبر۔ اجوا تے عنبر۔ پوڑیاں گنی تے کی آندیاں نے؟ تو ظاہری گل گنی تے آندی نے کھجوراں۔ ہاں، ظاہری گل ہے۔ اے کیا وجہ؟ اساں اس طرح کرنے ہونے آں۔ تو سائیں آواز آئی رہی سی اذاناں نا، اذاناں ہوئی رہیاں، تو 3 بجی گئے۔ افطاری سامنے پئی ہوئی ہے، ہن افطاری کرنے آں تو سائیں ملنے آں افطاری سوں بعد۔ سو افطاری وغیرہ ہوئی چکی ہے، تو ہن سب پچھا تک جی، جی، سارا سامان جڑا ہے نا، فری ختم ہوئی گیا۔ اے عثمان صاحب ہے۔ جی، جی، کراں۔ بہت شکریہ جی، جی، اساں افطاری کرائی ہے، تو باقی کھانا شانا بن جے۔ گھر جے کھاؤ نا۔ اے جاساں جو بٹ کڑاہی پر۔ کوئی کڑاہی، بٹ کڑاہی پر بھانڈے آن سے دھونے نی ڈیوٹی رہنی، او انجام دیساں۔ تے باقی ہن اساں نماز شماز پڑھی کے تساں ملنے آں نماز سوں بعد۔ سو افطاری وغیرہ کری تے اس ویلے اساں پہنچی آئے ہاں جی روٹی کھانے واسطے کڑاہی ہاؤس۔ اے بیک سائیڈ تساں نظر اچھنا ہوسی کڑاہی ہاؤس، باقی اندر جلنے آں۔ تے کوئی عثمان اعظم اساں اج کیا کھوالنا ہے۔ سو تساں تکی سکنے ہو جی، اے دا آئی گیا جنگلی پلاؤ۔ عثمان صاحب نے قسم تروڑی ہوئی ہے افطاری سوں بعد بھی۔ ہن یقین نہیں ہونا پیا کہ تساں کی بندہ دینا پیا۔ اے منگی تے کندا، سموسے تے پکوڑے سن اساں کول۔ یقین نہیں ہونا پیا۔ جتھے کہ نہ چنگا نہیں۔ بچی گیا، بچی گیا۔ باقی آ ہن چاول شاول پے جی نا، چاولاں شاولاں جیسا کھانے آ، بڑا خاص سامان اساں گھریا آ۔ انجوائے کرنے آ، تساں کی اگلی ویڈیو ملساں۔ اس دعا کہ تساں خدمت اچ اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔